او نال رقیب دے جٹ تھی تے کل میں تے کرݨ او وار آ ڳئے۔ میݙی سوچ کوں سوچ نہ امدی کوئی، میݙی سوچ توں پاݨی تار آ ڳئے۔ ہیں ڳالھ دا ہے ارمان ٻہوں، اکھ اکھ توں نیر ہزار آ ڳئے۔ جیکوں انصر سر دا سئیں سمجھم، اڄ سر تک اوہو یار آ ڳئے۔ راہ ݙیکھ تے رووݨ پئے ڳیا ہئیں، اڄاں روہ نی آئے، اڄاں تھل نی آئے۔ اڄاں ݙینہہ ہے غم دی شام نی آئی، اڄاں سانگ دی نوک تے ڳل نی آئے۔ اڄاں پل نی آیا پیتیں دا، اڄاں قول تیݙے دے کل نی آئے۔ اڄاں کوئی تیݙا پنل نکھڑیا نئیں، جیندے نکھڑیے ہن او ول نی آئے۔ تیکوں کائیں آکھے مختیار تیݙا، تیݙے چہرے پاک دا قاری نئیں۔ کوئی ݙینہہ نی تھیا میݙی زندگی وچ، جئیں ݙینہہ او مونجھ نساری نئیں۔ کوئی پل نی تھیا جیرھے پل دے وچ، ہنج ہنج دے نال قطاری نئیں۔ وے تیکوں ہر کہیں سجدے نئیں کرݨے، ہر کوئی مختیار لغاری نئیں۔ کہیں موڑ تے کھوٹے نہ تھیسوں، او بھانویں سر سر بازی داء لا ݙے۔ میں اف کراں ݙانگاں مار میکوں، سر چاواں ݙانگ ولا لا ݙے۔ کوئی غلطی صادر تھی پووے، وے میکوں بھٹو وانگ سزا لا ݙے۔ اڄاں سیفل تیݙا ہاں نہ ٹھرے، میݙے گھر کوں ونڄ تے بھا لا ݙے۔ ایویں غیر دے نال جو گھردا پئیں، ہن دور کنارے سوچ تاں سہی۔ جݙاں سیڑھ دے وچ آ پیر ویندن، ٻݙ ویندن تارے سوچ تاں سہی۔ انہاں اکھیاں دے، انہاں انگلیاں دے، ونڄ سمجھ اشارے سوچ تاں سہی۔ چلو یوسف ساݙی کوئی ڳل نئیں، توں اپݨے بارے سوچ تاں سہی۔